رنگ روضي واري لايو ڙي رنگ بنگلي واري لايو ڙي رنگ ڪلنگيء واري لايو ڙي رنگ روضي واري لايو ڙي رنگ بنگلي واري. اي پيرو اسان جو پنهل پڳارو، پيرو اسان جو پنهل پڳارو، پيرو اسان جو پنهل پڳارو. او چڙهي مريدن آيو ڙي رنگ ڪلنگيء واري لايو ڙي رنگ روضي واري لايو ڙي رنگ بنگلي واري لايو ڙي رنگ ڪلنگيء واري. مولا مرسل پاڻ ۾ ويهي، مولا مرسل پاڻ ۾ ويهي، مولا مرسل پاڻ ۾ ويهي. او ڳجهه اندر ڳالهايو ڙي رنگ ڪلنگيء واري لايو ڙي رنگ روضي واري لايو ڙي رنگ بنگلي واري لايو ڙي رنگ ڪلنگيء واري. چارئي يار رسول سچي جا، چارئي يار رسول سچي جا، چارئي يار رسول سچي جا. او پنجتن پاڪ پسايو ڙي رنگ ڪلنگيء واري لايو ڙي رنگ روضي واري لايو ڙي رنگ بنگلي واري لايو ڙي رنگ ڪلنگيء واري. سيد ڪارڻ صمد سينگاري، سيد ڪارڻ صمد سينگاري، سيد ڪارڻ صمد سينگاري. عورت عرشن تي اڻايو ڙي رنگ ڪلنگيء واري لايو ڙي رنگ روضي واري لايو ڙي رنگ بنگلي واري لايو ڙي رنگ ڪلنگيء واري. اي ملڪ فلڪ ۽ حورا پريون، ملڪ فلڪ ۽ حورا پريون، ملڪ فلڪ ۽ حورا پريون. او حمد هزارين ڳايو ڙي رنگ ڪلنگيء واري لايو ڙي رنگ روضي واري لايو ڙي رنگ بنگلي واري لايو ڙي رب ڪلنگيء واري. مولا مٺاڻ رکايس اهڙا، مولا مٺاڻ رکايس اهڙا، مولا مٺاڻ رکايس اهڙا. او شان ۾ سڀ کان سوايو ڙي رنگ ڪلنگيء واري لايو ڙي رنگ روضي واري لايو ڙي رنگ. عليڪم. وعليڪم. خدا تعالي توهان سڀني جي روزي ۾ برڪت عطا فرمائي. آمين. الله تعالي توهان کي هر آفت هر مشڪل کان بچائي. خدا تعالي توهان جي اولاد کي نيڪ رستي هلائي. آمين. توهان به جڏهن به واندا هجو پنهنجي ڪم ڪار مان درود پڙهو، ڪلمو پڙهو، لا اله الا الله. انهي کان پوء درگاهه جي واسطيدارن جي لاء، جماعت جي لاء ۽ منهنجي لاء هميشه دعا ڪيو. توهان کان مان نيڪ نيتي، ايمانداري ۽ انصاف سان هلان. مون تي جو الله تعاليٰ اهو ذميداري رکي آهي، انهي ۾ الله تعاليٰ منهنجي رهنمائي فرمائي. پنهنجي ٻار جي تعليم جو توهان خيال ڪيو، ڇو جو تعليم توهان جي ٻارن کي توهان سڀني کي ڪم ايندي. جيئن ته مان اڳ ۾ به توهان کي جماعت کي چئي چڪو آهيان، ننڍي ٻار جي سڱا بندي، رشتو، غلط آ، نه ڪيو جيستائين بالغ نه ٿين. پنهنجي پاڙي وارن جو هميشه خيال رکو ۽ جو توهان جو مک آ ان کي هميشه پيء جي نظر سان ڏسو ۽ مکن کي به خليفن کي به مان چوان ٿو. اهو فرق نه ڪن ڪير ٽانگي مان لٿو آ يا ڪير ڪار مان لٿو آ، ڪير بس مان لٿو آ، سڀني کي هڪ نظر سان ڏسن. پير صاحب واري جي جو جماعت آ انهي ۾ نه ڪو راڄڙ آ، نه مڱريو آ، نه مهر آ، نه ڪو ڪاشف علي آ، سڀ جماعت آ. جڏهن جماعت آ ۽ ڪائي به قوم ناهي ته نه ڪوئي وڏو آ نه ننڍو آ، سڀ برابر آهيون ۽ انهي تي عمل ڪيو. خليفن کي به چوان ٿو انهي ۾ اسان جي ڪاميابي آ. انشاء الله تعالي خدا توهان کي هر آفت، هر بلا، هر مصيبت کان بچائيندو، توهان جي روزي ۾، رزق ۾ خدا تعالي برڪت عطا فرمائيندو ۽ منهنجي لاء به هميشه توهان دعا ڪندا ڪيو جو مان انصاف ۽ عزت ڏئي سگهان توهان سڀني کي. الله الرحمٰن الرحيم. الله اڪبر. بنگلي واري لايوڙي رنگ ڪلنگيء واري لايوڙي رنگ روزي واري لايوڙي رنگ بنگلي واري. اي پيرو اسان جو پنهل پڳارو پير اسان جو پنهل پڳارو پير اسان جو پنهل پڳارو. او چڙهي مريدن آيو ڙي رنگ ڪلنگيء واري لايو ڙي رنگ روزي واري لايو ڙي رنگ.